ئامېرىكا دۆلەت مەجلىسى خىتاي ئىشلىرى ئىجرائىيە كومىتېتى ئەزالىرى دۇنيا بانكىسىنىڭ باشلىقىغا خەت يېزىپ، خەلقئارا پۇل مۇئامىلە شىركەتلىرىنىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق تۆت شىركەتكە قەرز بەرگەنلىكىدىن ئەندىشە قىلىۋاتقانلىقىنى بىلدۈرگەن. بۇ خەتتە خەلقئارا پۇل مۇئامىلە شىركەتلىرىنىڭ شەرقىي تۈركىستان رايونىدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە چېتىشلىق شىركەتلەرگە ئاز دېگەندە 486 مىليون دوللار پۇل تەمىنلىگەنلىكى، ئامېرىكا ھۆكۈمىتى ۋە خەلقئارا تەشكىلاتلار ئۇيغۇر رايونىدىكى قەبىھ زوراۋانلىقنى ئىرقىي قىرغىنچىلىق، ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ بېكىتكەن تۇرۇقلۇق، خەلقئارا پۇل مۇئامىلە شىركەتلىرىنىڭ بۇنىڭغا ئەمەل قىلمىغانلىقى، ھەتتا ئۆزلىرىنىڭ كەسپىي ئۆلچىمىگە رىئايە قىلمىغانلىقى ئوتتۇرىغا قويۇلغان. ئامېرىكا پارلامېنتى ۋەكىللەر ئۆمىكى خىتاينىڭ ئىگىلىك ھوقۇق تەلىپى بار بولغان تەيۋەننى زىيارەت قىلدى. كېڭەش پالاتاسى خامچوت كومىتېتىنىڭ ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى لىندسېي گراھام باشچىلىقىدىكى پارتىيەسىز ۋەكىللەر ئۆمىكى تۈنۈگۈن كەچتە تەيبېيگە كەلدى. ئامېرىكىنىڭ تەيۋەندىكى باش ئەلچىخانىسى رولىنى ئويناۋاتقان تەيۋەن ئامېرىكا ئىنستىتۇتىنىڭ بىلدۈرۈشىچە، ھەيئەتتە گراھامدىن باشقا، كېڭەش پالاتاسى تاشقى مۇناسىۋەتلەر كومىتېتىنىڭ رەئىسى، دېموكراتلار پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى بوب مېنېندېز، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزالىرىدىن روبېرت پورتمان، رىچارد بۇر، بېن ساسى ۋە ئاۋام پالاتا ئەزاسى روننى جېكسون قاتارلىقلار بار ئىكەن. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىقى بۇنىڭغا نارازىلىق بىلدۈرۈپ، ئامېرىكا تەيۋەن بىلەن بولغان رەسمىي ئالاقىنى ئاخىرلاشتۇرۇش ئارقىلىق خەتەرلىك يولدا مېڭىشتىن ساقلىنىشى كېرەك، دېدى. قىرغىزىستان بىلەن ئۆزبېكىستان ئوتتۇرىسىدا 50 مىليون دوللار مەبلەغ بىلەن قىرغىزىستان-ئۆزبېكىستان تەرەققىيات فوندى قۇرۇلدى. باش شتابى پايتەخت بىشكەكتە تەسىس قىلىنغان ئۆزبېكىستان-قىرغىزىستان تەرەققىيات فوندىنىڭ رەسمىي ئېچىلىش مۇراسىمى قىرغىزىستان پىرېزىدېنت مەركىزىدە ئۆتكۈزۈلدى. قىرغىزىستان-ئۆزبېكىستان تەرەققىيات فوندى تەسىس قىلىش كېلىشىمى پىرېزىدېنت سادىر جاپاروفنىڭ بىر يىل ئىلگىرى ئۆزبېكىستانغا قىلغان رەسمىي زىيارىتى دائىرىسىدە ئىمزالانغان. رۇسىيە تاس ئاگېنتلىقىنىڭ خەۋىرىگە قارىغاندا، خىتاي سودا مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى شۇ جۇتىڭ بىر قىسىم چەت ئەللىك شېرىكلەرنىڭ رۇسىيەگە قارىتىلغان ئېمبارگولار سەۋەبلىك خىتاي شىركەتلىرىگە بولغان بېسىمنى كۈچەيتكەنلىكىنى بىلدۈرگەن. خەۋەردە ئېيتىلىشىچە، بېيجىڭ دائىرىلىرى خىتاي-رۇسىيە سودا ۋە ئىقتىسادىي ھەمكارلىقنى نىشان قىلغان بۇ خىل بېسىمغا قارشى تەدبىر قوللىنىشقا تەييارلىق قىلماقتا ئىكەن. پاكىستان مىللىي مەجلىسىنىڭ مۇئاۋىن باشلىقى قاسىم سۇرى سابىق باش مىنىستىر ئىمران خاننى ئۆز ئىچىگە ئالغان 123 نەپەر پارلامېنت ئەزاسىنىڭ ئىستېپا بەرگەنلىكىنى ئېلان قىلدى. 10-ئاپرېل پاكىستاندا پارلامېنتتا ئۆتكۈزۈلگەن ئىشەنچ ئاۋازى نەتىجىسىدە 174 قارىشى بىلەن ئىمران خان ھۆكۈمىتى يىقىلدى. كانادا دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئانىتا ئانات كانادا قوراللىق قىسىملىرىدىن 150 ئەسكەرنىڭ پولشاغا ئەۋەتىلىدىغانلىقىنى ئېلان قىلدى. يەنە بىر تەرەپتىن، ئاۋسترالىيە ئۇكرائىنا بىلەن ئۇرۇش قىلىۋاتقان رۇسىيەنىڭ ئىستراتېگىيەلىك ۋە ئىقتىسادىي ئەھمىيەتكە ئىگە 14 دۆلەت كارخانىسىغا مالىيە جازاسى بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى.